السلام علیکم میرے دوستو، چشمہ رائٹ بینک کنال دی تہاکوں ایں ٹائم معلومات ݙیندا پیاں۔ امید کرینداں سارے ٹھیک ہوسو، اللہ سلامت رکھنے، اللہ تہاݙے رزق مال وچ برکت پاوے۔ تاں ایں ٹائم 21 نمبر ڈسٹرکٹ تے پہنچ آئے ہیں، فرید خان آلی ڈسٹرکٹ کوں آہدن۔ تاں اے سدھا میرݨ ونڄ نکدی ہے۔ اللہ پاک ایں فرید خان کوں دن دگنا رات چگنی کرے۔ تاں اے فرید خان آلی مینر انہیں صاحب اے چل چکی ہے۔ اے اڳوں کتنے تک پاݨی ویندے؟ ایں ٹائم 8 وڄ کے 15 منٹ تھیندے پئن، تاں منگل دی ݙیہاڑ ہے، 27 تاریخ ہے۔ ساری اڳوں تہاکوں معلومات ݙینداں۔ تاں کلہوکا کاڑ گڑھ موڑ کول پرتے کہیں ساکوں رہنمائی نہیں ݙتی، نہ تاں انشاءاللہ رہنمائی ݙتی ہووے۔ کہیں ساݙو واٹس ایپ میسنجر تے کہیں قسم دی ساݙو واٹس ایپ نہیں آیا جو اساں تہاکوں اڳوں تے رہنمائی ݙیوں۔ تاں اتوں بدل بݨے کھڑے، تہاݙے سامݨے ݙیہدے کھڑے، سفر دا ہے نہیں جو بھئی اساں سفر کر کے تہاݙے تک پہنچاؤں۔ تاں جتنے دوست اڳوں تے ݙیہدے پئے وے، میرے واٹس ایپ نمبر تے رابطہ کر کے انشاءاللہ واٹس ایپ تے اڳوں تے معلومات ݙیسو بھئی کتھاں پاݨی پہنچا ودے۔ تے انشاءاللہ تہاکوں ساری معلومات ݙیندے جو اے نالا کے تک چلدا پئے، اوہی معلومات ݙیندے۔ الحمدللہ نالے تک کے تک پاݨی آندا پئے تے ݙیکھاں اتھاں صفائی مکمل تھئی پئی ہے۔ ݙیکھاں اڳوں صفائی انہاں دی کیا پوزیشن ہے۔ اے صاحب اے موڑ کول نالا انتے تاں چلدا آندے۔ ݙیکھاں اڳوں تے کے تک ڳیا پئے، او سارا تہاکوں رہنمائی ݙیندے پئے۔ انشاءاللہ اے کے تک پاݨی ڳیا پئے، اوہی رہنمائی دا۔ تاں اے ایں ٹائم علاقے دے لوگ تاں ڄاݨدن پئے کیڑھی جا ہے، چڑیا روڈ رستہ ہے۔ تے انشاءاللہ اے ݙیکھ اے تک پاݨی آندا پئے تے اڳوں تے سارا معلومات تہاکوں ݙیندے کے تک ڳیا پئے۔ تاں اے سارا معلومات انشاءاللہ تہاکوں ݙیندے میرݨ تک کے تک ڳیا ودے۔ اے میرے سوہݨے ݙیکھ سڳدے وے۔ اے سارا معلومات ہے پاݨی کتنا آیا ودے۔ تاں سارا تہاکوں ݙکھیندے پئے ہیں جو بھئی ایں تک اے جا ٹھیک ہے، اتھاں پاݨی قطری قطری مقصد ہے چلدا آندے۔ ایں ٹائم میں 2 کولوں 2.5 کلومیٹر سفر کر آیا ساں چشمہ رائٹ بینک کنال کوں۔ تاں ایں جا تے ݙیکھ سڳدے وے کم از کم 3 کلومیٹر ایں جا کول آئے کھڑے ہیں۔ تے الحمدللہ انتے تاں صفائی کیتی نے، ایں پاسوں صفائی نہیں نے کیتی، پتہ نہیں کیا وجہ ہے۔ اے انوں بالکل صفائی کونی تھئی پئی نالے دی، تے اوں پاسوں تھئی پئی۔ انوں سائیاں والا نالا ہوسی، زمیندار ہوسن، انوں بغیر سائیں دے زمیندار ہوسن۔ جتھاں سائیں ہن اتھاں صفائی کریندن، بغیر جیڑھے سائیں کونی اوں رقبے دے، او وت ایویں نالے ایویں رہ ویندن۔ اے سے بندی آندی ایں وجہ کولے جو بھئی صفائی تھئی ونڄے۔ تے ݙیکھو نالے دی پوزیشن، نالا اونویں بند ویندا پئے۔ کوئی جا ہے ورلی جیڑھی صاف تھئی پئی ہے، تاں ففٹی ففٹی، 50 فیصد صفا ہے۔ تے میکوں تے ایویں لڳدا ہے 70 فیصد نالے دی صفائی کونی۔ ہݨ ایں پاسے ݙیکھ سڳدے وے، سارا تہاکوں معلومات ݙیندے ہیں، شاید اتنا ضرورت نہ ہووے۔ زمیندارو، ݙیکھ گھنو نالے دے کم، لیکن اے تہاݙا نالا اپݨا ہے ذاتی، جیویں اپݨا نالا ذاتی سمجھ کے اے تو نالا ہوسی تاں تساں زمیندار ہوسو، صفائی ہوسی، تہاݙا زمینداری ہوسی۔ تاں اے ݙیکھو نالے دے وچ حالے تک کجھ آ پئے تھی تے 40 ݙیہاڑ گزر چکے۔ تاں پہلے وی 14 مہینے پاݨی وچ کونج ہئی تاں تساں صفائی نہیں کیتی۔ اپݨے رزق دی آپ حفاظت کرو۔ اے مہم چلاؤ، اپݨی مدد آپ، اے نالے ہمیشہ صاف کیتے کرو۔ کوئی ݙیکھ سڳدے وے، اڄ تہاݙے نالے صاف ہووے نا، پاݨی سکیا ویندا۔ ݙیکھو، کجھ آئے، کیوں کجھ آئے؟ تہاݙیاں اپݨیاں کمزوریاں۔ اے میرے زمیندار بھائیو، اے تہاݙے حالات ہن نالے دے، تساں اے اڄ صاف کیتا ہوویا، تاں اڄ ایویں نالا پاݨی سکدا ہویا، تاں ہݨ اتنے 3 کلومیٹر، 3.5 کلومیٹر پہنچ، ہر پاسوں کجا کجا ہے۔ اے ایں ٹائم 5 کلومیٹر چشمہ رائٹ بینک کنال کول پہنچ چکے ہیں۔ تاں ایندا ہک پاسا صاف ہے، ہک پاسا صاف کونی۔ تاں ایں پاسوں ݙیکھ سڳدے وے، ہک پاسا صاف ہے، ہک پاسا صاف کونی۔ ٹھیک ہے نا؟ جیڑھے پاسا صاف ہے، ݙیکھ سڳدے وے، کلیئر او روڈ تک بندہ نظر آندے۔ اے تہاکوں پروگرام ݙکھیندے پئے، اے ہک پاسا بالکل صاف آندا پئے، ہک پاسا صاف کونی۔ شاید جیڑھی ایکسکیویٹر کم کریندی ہوندی، ہک اکھ ہئی تے ٻئی اکھ کونی۔ تے اے ݙیکھدے پئے وے، اے مکمل ہک پاسا صاف ہے، ہک پاسا کونی۔ اے ݙیکھ سڳدے وے، ایں پاسوں مکمل ہک پاسا صاف آندا پئے، ٻیا پاسا کونی صاف۔ ٹھیک ہے، تاں اے ایں پاسوں کوئی، ہاں، ایں پاسوں تھوڑا ٻہوں صاف تھیا پئے۔ تاں اے تہاکوں ݙسیندے پئے، ایں پاسوں بالکل ایکسکیویٹر دی اکھیں ݙک جان۔ تاں ایندے پروں ونڄ کے تہاکوں ݙکھیندے، پروں ݙیکھاں نظارہ کیویں۔ تاں میں پروں بالکل اتھاؤں کول سامݨے نظر آندا پئے، پرتے تاں بالکل صاف ہے، وت اڳوں نزدیک تھی کے تہاکوں ݙکھینے۔ اے میرے زمیندارو، ݙیکھ سڳدے وے، اے تہاݙی کمزوری دی وجہ کول ایں جا تک ݙیکھ سامݨے، او جیڑھی جا تے موٹر سائیکل آندا پئے، اوں جا تک پاݨی آ چکے تے اڳوں وچ مٹی تے کجا تہاکوں سارا چشمہ رائٹ بینک کنال کوں لا کے تے ایں ٹائم میرݨ تک پہنچ چکاں۔ تاں اے میرݨ دے شہر بالکل اے سامݨے کھمبے نظر آندے پئے ہوسن تہاکوں، اے میرݨ شہر ہے۔ تاں اے چاچا کتنا کلومیٹر آندے ہوسن؟ 2، 2.5 میل راہندے۔ تے اللہ دے بندے، تساں اپݨا نالا صاف کرو ہا۔ تاں کیوں اتنی پریشانی ہوئے؟ کتنا وچ کجا ہے؟ بڑے سارے۔ 24 گھنٹے تھی ڳئے، نہیں تاں پاݨی آندا پئے۔ ہاں، بالکل، بڑے بیکار لوک ہیں نا۔ جی ہاں۔ کوئی نہیں نکدا، اعلان جو کرنے ہیں نا۔ جی ہاں۔ ایں دے وچوں، ترائے شہراں دے وچوں جیڑھا نا 10 بندے نکدے ہیں۔ اے صرف تہاݙی اپݨی کمزوری ہے، ٹھیک ہے نا؟ اپݨی کمزوری کوں حل جے تک نہ کریسو، ایویں وی رہ ویسو نا۔ تاں ہݨ شیشے دی کار نالا ہووے ہا، صفائی ہووے ہا، ہر زمیندار اپݨا اپݨا سادہ صاف کرے ہا، انشاءاللہ اے کامیاب تھی ونڄو۔ تہاݙی مرضی۔ تاں انشاءاللہ اڄ اے تک پہنچ چکے ہیں۔ 5 کلومیٹر چشمہ رائٹ بینک کنال کول پاݨی آ چکے 21 نمبر ڈسٹرکٹ تے۔